ደጋጊምና ከምዘልናዮ እቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽአት ከላይት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዳግም ምጽአ ብንጹር ዝኾነ መንገዲ ጎይታ እንታይ ኢልና ኣሎ ማለት እዩ ማንም ሰብ አይፈልጣን ኢሉ አምላኽ መስገን አነውን አይፈልጣን መላእክት አቦይውን አይፈልጧን የሚሉ ስለዚህ በዘይ አቦ ማንም ከም ዘይፈልጦ ነጊርና ኣሎ ማለት አምላኽ መስገን ክርስቶስ ኢየሱስ ከም ዘኸማና ሰብ ኮይኑ ከመላለስ ከሎ ቆም ይልና ኣሎ ማለት እዩ ስለዚህ with definite ዝኾነ accuracy ማለት እዩ ትክክል በዚ መዓልቲ በሰዓት በዚ እዋን ክንብል ከም ዘይንኽእል መጽሐፍ ቅዱስ ነጊርና ኣሎ ማለት እዩ ናይዚ ዓይነት prediction victims ዝኾኑ ብዛዕባዩ እቶም ናይ ጀሆዋ ዊትነስ አመንቲ ብዙሕ ግዜ ብዛዕዚ ፕሬዲክት ገይሮም እዮም ክርስቶስ ክመጽኢሉ 1914 ስትራይሲ ክልተ ዓመታት ፕሬዲክት ገይሮም ማለት እዩ እንክልተ ዓመታት ከ ከይተፈጸመ ሓሊፈን ማለት እዩ ድሕሪኡ ብመንፈሱ ከምዚ ኢሉ ዶ ነገለገለ ናብ ሓሊፉ ዶ ናብ እቲ ቅዱስ ቅዱሳን ኣትዩ ዶ ገለኢሎም ካልእ ኤክስፕላኔሽን ሂቦም ሰብ ከታለሉ ፈቲኖም ማለት እዩ ግን ጽሑፍ ፈርስ ስለዘይክእል ማለት እዩ አምላኽ መስገን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምምጻእ አኪሬትሊ በሰዓዚ በዝመዓልቲ በዝእዋንዚ ክንብል ኣይንኽእልን ኢና ማለት እዩ አምላኽ መስገን እንታይ ዳይ ጽሑፋት ነገርና ኩሉ ግዜ ድጻበ ልብ ከልወና ኩሉ ግዜ ክርስቶስ ይመጽእ ኣሎ ዝብል ናይ ትንሳኤ መንፈስ አባና ክቃጣጸል ክነድድሞ አምላኽ መስገን ከምቲ ጽሑፋት ዝብለና ኸማት እዩ አምላኽ መስገን ካብቲ ጽሑፍ ከይወጣና ከምቲ ጽሑፍ ዝብለና ክንጽበ ከም ዘሎና እዩ ንምሃር ማለት እዩ ስለዚህ አብ ትጽሑፋት ንረኸለና እዚ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምምጻእ ወይ ከላይ ናይ መወዳእታ ዘመን ክጻበይ ጀመርሲ መዓልታት ምስ ቆጸረ ግዜ እናወሰደ ምስ ከደ ሙኻ እቲ ሜጀር ድበሃል ትንቢታት ምስ ተፈጻጸመ ደይኮነሲ ሽዑ ኣብቲ መጽሐፍ ቅዱስ ተጻሕፈሉ እዋናት እውን ከምኡ ዓይነት ትጽቢት ከም ዝነበረ ነንብቢና ማለት እዩ አምላኽ መስገን ኣብ ዕብራውያን ምዕራፍ 1 ክርእ ከለና 1:2 ከምበየ ብሽም ኢየሱስ ክርስቶስ አምላኽ ብዙሕ ሰዓን ብብዙሕ መንገድን ቀደም ነቦታትና ምስ ተዛረቦም ኢላ አምላኽ መስገን አሜን እግዚአብሔር ታገሪው ነቦታትና ብዙሕ ሰዓን ብብዙሕ መንገድን ተዛሪቦም ልክ ከምቲ ተዛረበ ኸ እንታይ ገይሩ ወይ ፈጺሞ አሜን That's our boldness. ስትበዓትና እንታይ መስሊኩም እግዚአብሔር ምስተዛረበሲ ነቃሉ ታይ ዝገብር አምላኽ ስለዝኾነ ይተግሃሉ ከም ዝፍጸም ከ ይገብሮ ናብ ሓንቲ ከተማ ዕንወት ከም ዝመጽእ እንድሕዳ ተዛሪቡ እግዚአብሔር ይመጽእ ብርግጽ በረኸት ከም ዝመጽእ ተዛሪቡ ኻት በረኸት ብርግጽ ይመጽእ ማለት አምላኽ መስገን እግዚአብሔር ነቃሉ ታይ ይገብር ይተግሃሉ ከም ዝፍጸም ከ ይገብሮ ብዘይገድስ እንታይ ዩቲ ተዛረበ ቃል ማለት እዩ ግና አምላኽ መስገን ሰብ እንተ ተመልሰ ሰብ ገጹ እንተደለ ልክ ሓምት እግዚአብሔር ንዓበሳ ንበደል ይሕለፍ ዝሓድጎ ማለት እዩ እቲ ናይ እግዚአብሔር ጽቡቕ ነገር ውን ሰአን ከም ትግባእ ሙኻንካ ማለት እዩ ከተደውናግዮ ትኽእሊኻ ከተቀላጥፎኻ ተኽእሎ ኣሎ ማለት እዩ ኣብዚ ካብለና ኣሎ አምላኽ ብዙሕ ሰአን ብብዙሕ መንገድን ቀደም ነቦታትና ብነቢያት ገይሩ ምስ ተዛረቦም ኣብዘን ዳሕሮት መዓልታት ናና በተወራስ ኩሉ ዝገብሮ ብኡን ዓለም ዝፈጠረ ወዱ ገይሩ ተዛረበና ብለና አምላኽ መስገን ስለዚህ ኣብዚ ይብለና ኣሎ ኣብዘን ዳሕሮት መዓልታት ይብለና ኣሎ እዚ ካብቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽኡ ተዛረበልና ማለት ካብቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽኡ ዝተጋህደሉ ግዜ እዚ በሙሉ እንታይ ተባሂሉ ዝፍለጥ ማለት እዩ ዳሕሮት ዘመን ወይ ከላይ እቲ ናይ መወዳእታ ዘመን እናተባሃለ ዝፍለጥ ጊዜ ማለት እዩ አምላኽ መስገን ጽቡቕ ነገር ግን ሕጂ ኣብተን ዳሕሮት ዘመን ጥራይ ደይኮና ፍናይ ዳሕሮት መዓልታት ጥራይ ደይኮናሲ ናይተን ዳሕሮት ተን ዳሕሮት መዓልታት ድሮት ኣይገርና ያለና ማለት እዩ በጽሕና ኢና ኣለና አምላኽ መስገን አሜን ስለዚህ ሎሚ ናይ መወዳእታ ዘመን ጥራይ ደይኮናሲ ናይት መወዳእታ ናይ ክርስቶስ ኢየሱስ ምምጻእሲ ኣብ ኣፍ ደገ ዝኾነሉ ጊዜ ኢና በጽሕና ዘለና ማለት እዩ አምላኽ መስገን ስለዚህ እቶም ቀዳሞት አቦታትና እኳ በእምነት ድጻበ ይነበሩ ንሕና ዝያዳ ካው ብዝበለጸ መንገድ ማለት አምላኽ መስገን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽአት ክንገብሮ ይደልየና ማለት እዩ እንጻበ እንናፍቕ ሃረር ንብል ሰባት ክንከውን ይግባእና ማለት እዩ አምላኽ መስገን ሕጂ እቶም ምልክታት ክነጽንዖም ከለና እቶም ምልክታት ክንሪኦም ከለና with detailed ዝኾነ accuracy ገለ ዘይኮነሲ ሜጀር ዝኾነ ፍጻመታት ኣሎ አምላኽ መስገን ንዑ ክንሪኦ ክንፍቲና ግናኸ ኩሉ ግዜ ካብታ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሰማይ ብኽብሪ ዝዓረገላ
أتحيزهم أتوم حواريات أتوم قدوسان تثبيتهم هاررتهم انتهى نير دحدايلنا قويتنا يسوع كريستوس عندنا تميز تحقبرهم ماتيو كوستهم آمين أنا قويتنا يسوع كريستوس دايلو بأملاخ منو بأيون منو أبيت أبوي بزح محضر الله تزيلوس مبالكم نيريلا with great assurance بأزيو عبيد خانة مرجعات تزاريبه ما تي أملاخ مسكن برثعي تزاريبه لذي كم زي literally دفت سام نجاريو قلب قالوا دفت سام نجاريو دايلو ما نتيو سلامي بكم سلامي حد قولكم أنا تبكم سلام سخمت عالم تبوا أيكون إلى أملاخ مسكن حجة هايلو نابي خير اللخو خير سفرة مسد اللخكم أبتع أنا ذا اللخون سخاتكم أنت هنك تهلو تماري سخمت سيمو كواسدكم إيه كميلي كون عندي سلازي تهاجبريلو كخير يلو أملاخ مسكن خير مسألة خير ليه كرن practically خم تزبالو خير يو أملاخ مسكن practically كم زبالو أتوم فريساوان أي كتروحون يهم كدلين يهم جناح يتروحون يهم جل خبلهم كل شيء أنت هيكون حاسبيو نتاع ترى ذلوا دهون وانجيل كسب كلهم دليل predict قبره كلني وخاصة علوي كعلن من البعض دهون رؤسه قتل دليل ندابل بزح عينت ناتهم دخانه ترجمي هبوني رم قويتنا يسوع كريستوس جن من تاي كم زمان زي فلت يعمل لحم مسجن نبو مسخبره نبو أخبره مسود يعمل لحم مسجن هاي سبات ناي مرحان واقع مسكفلها عندنا نبو خمس خير فلت نيري سلازم عمل لحم مسكن لك حمت بريدكت قبره انت هيك قبل كلين أندريو نابو خيد كلين أندريو قرارات حادن حدادنا معرف قطري معرف حدا قطري عصرت حادن لك عند عرق خلوماتي لك عند آخر خلو إنستانت اللي تم الأختي أتوم سب قليل أيلون من تأخهم كه نلعلي سؤالكم ستأمو تزلهم تمات بحال زاربة صحفي زفت أمزلله سلازي تخيل يزوالكم صحف أوريدي تفسيم له جناح لك حمدات رواز اللهم كم تزوالكم عندنا تحقبريم كما تصيلهم أملاح مسكين سلازي خير يزوالون حدا practically بمنفس بقلقلة تزي تفسيمه مالتيو اتخمت يزوال كاني بخالي من قديك في السماء كاني practically لك حمو عند حقبري ما يتقوي تنا يسوع كريستوس بخبري كما يومات يبير مسكين سلازي أو لك كم زمت تداريبه ماله مالتي أبتي راي إسراء كم زبل صحف ننبه مالتي بشي يسوس كم بيه راي إسراء sorry إسراء كلتان إسراء sorry إتي نازنا جرزي زمسكر والتفه أمس الله آمين إتي نازنا جرزي زمسكر والتفه أمس الله يبلا الله آمين قويت يسوس نعم ثلاثة أملاح مسجن أبدا خايب لنا الله ده جبر الله خيلو التفه أمس الله آمين كريستوس التفه كم زمس نجيرنا ما تياملاح مسكن جلسة كل جزيتهم قدامت قدوسان نايقويتنا يسوع كريستوس مجهاد نايقويتنا يسوع كريستوس مجلات الناتج أبيو حررنا بلو يمالا لسو خمس نبروي أتي صحف زنجرنا ما تياملاح مسكن أبزون أب كذا أورن تسمع راب شو عاتن ده داخلنا ون تمساسالي كم يبلنا ما تياملاح مسكن لازم لك عقوم نحناون نتنا يقولنا يسوع كريستوس مجهاد مجلات النفكر طلع لي كونسي هنك أو تازلنا تثبيت زلنا سبات كنكون تي صحفات ينقرنا لما تياملاح مسكن أبزين دحدانا قدامي كورنثوس شوعات خابسران شعاتن أحواتي زغنا نقر اللخو تزمن حتصيري آمين الزمن تايو من يخمد له أولوس مالتي أملاح مسكن تايب لنا له الزمن تايو أزيو حصير أيوب لنا الأملاح مسكن ثلاثة أولوس عند حد حصير اللي بتجزيتي حجي أزيو تاي كم تخاني نقرنا ماتيو أزيو خاون لعلي حصير وخمد الله نقرنا ثلاثة حصير تخاني توم أنس زلهم دحر حجي كم زي باللوم يخونو توم زباخيو كم زي باخيو توم زحقوسو خم زي حقوسو توم زعدقون
كم زي يطري يخنو نبرة العالم زيا حلافي مو توم بذ عالم زيا زت قامو خم زي تقامو يخنون دابله يزار ما تيملح مسكن سلذي أبز تاينا نستوعب تاينا المهار كابزي كنابرو خلوص أملاح مسكن نايقوي تنايسوس كريستوس مجلس نايقوي تنايسوس كريستوس كبرين ناتتصبيو زمالا لسرز نور أملاح مسكن هابتي أي حلهم سبيتي أي حلهم أي تتحققوا أي تحزن أي كون عند بالله جناخي كم وقت حالفوا خلهم سي لبهم أو أي تودقوا كاو حلف زبله إترنيت الله كاو حلف زبله مسعي الله إذا بزلا أملاح مسكن آمين مسعى سلزله ده حاشة مسعى سلزله سي بتي تحالفوا زلهم بتي experience قبروا زلهم بتمكروا زلهم أو settle أي تكبروا لبهم أو أيودا كلهم كلنا ما تيملح مسكن نياتو زمن حاسيري أتوم أنس زلهم دحدقين كم زي أتوم زباخيو زبلا زلس still يباخيهم زلهم زباخيو نباري كونن بالله هو يكلاي أتوم زت رأيو أتريهم زودي كونن توم زعدقوا بلنا مات continuous كونه أبتي مسرح كلنا ما ستيل لبنا أبتنا إجزابير نجار أبتي نايقوتنا يسوع كريستوس ممسا كخون كم زلوا ينجرنا ما تي أملاح مسكن سلذي أبزي حدا نجار يخصم رول دليل ما تي لك كابتي يتهم قدسان كمينا زنور قدسان أبتي ناي زمن حوارات زنور قدسان سين إذا نايقوتنا يسوع كريستوس ممسا الناس تصابيو ينبرو كم دنبرو بركات هاتورينا لنا أملاح مسكن that's why كأخذ الجزء easy زخنة simple زخنة نابرا نأملاح ستوفين نأملاح استجزء نأملاح ذخبر عينة نابرا كنبرو حيل زرخ بدنبر مالتهم لذي أب جرهارة ثلاثة إسراء حالون لك تماسا من قدي زمن مقنع زمن restoration restitution دابله دزار بلو السوق صاب زفت سمسي كلام بينات صحفتي لعلي لا كم بباي جبرها ثلاثة اوكي بس حياتكم أنت خدمة سالكم نتوم مسكرول لهم يزلوا يمهرام يزلوا كابجت إجزابير كا زمن عرفتي ده خدمة سالكم اليوم كابجت إجزابير كا زمن عرفتي من خدمة سالكم زمن عرفتي تبعي دلله زي نايشرتي أيج مالتي عمله مسكن نبي تخرشان وان مالتي عمله مسكن كابجت إجزابير تخدمة سالكم اليوم زمن عرفتم أنت خدمة سالكم ناتي قدم نعخاتكم التحريه يسوع كريستوس كا من تخصدلكم سي تناسحون تملسون اليوم توم أيهودي زاروا من ذل ماتيو already أقدموا إجزابير ذهبهم تصفى إجزابير ذهبهم بزح عينة تصفى هاد نيرو هذا خاو موسى بعلو كم زخم عايز بلا النبي تقول لكم إجزابير كتنسألكم اليوم نيل أملاح مسكن نت نبيتي لا تسمع زبلت كأخافز به كتمنقص إلواميو سلاز تصفى ذلهم هزبيهم تصفى صبابين ورو جناحه نزنا عاتهم استمدبه نزنا عاتهم استسده سوس كنت هاي قبر ماتيو أي تقبلون الذي عندنا أنت هاي دلهم زلماتي تملسون تنسحون ما أنت تصدقكم سيلو كساعة أملاك أبت أنتي كم معاسيلو كابت أنتي إذا كرم مسرات عالم predict زخانة ماتي أملاح مسكين إذا ناتنا بكريستوس يصدر خمنا مدحن كابت أنتي تاي زخانة استنجره خبت أنتي استعوجه حق مخانو ينقلنا ماتي أملاح مسكن كساعة أملاح كابت أنتي بأفك رسال نبياتو التدارب الزمن مقنع كل سماي يسوع كتقبله يقبل يبلنا له سلازت زمن مقنع سجزاب زودا ويكلاي اثناي شركة نبي تخرجان الزمن نبي تخرجان عدمه حساب زودا ناخذ قبره يقبل يبلنا له سماي مات كريستوس يسوع أبيك سألني حقوق بايو أبتي ناي كبر بوتو أبتي عاريجو أبي مان قرماس تقمت أقوله بوتا كسألني حقوق بايو كسام عسير ولا نازل لقنا كساب مقنع زمن لو أملاح مثلا زمن مقنع كساب زخون فالفيلمات نهاية زمن مقنع كساب زخون ويكلاي consumption تفهم في السامي ناتو كساب زخون سماي نكريستوس تحت قبر ريتين كتقبله يقبايو كتقبله يقبايو يبلنا لما تي أملاح مسكن لذي أتي نايبة تخرجان
ملأت وكلاي اتناي بيت خرسيان زمن فصامه معاسي زخون دحداينا وانجيل ناب كله كم زسبح ملكتات كنرينا املاح مسكن وانجيل ناب كله تا خم تخون كم زباصح تا بيت خرسيان بجلوري مات بخبري نكريستوس تتصاب عينت بيت خرسيان مستخون بإفسون مراف حموش مسرت مالتي املاح مسكن بدحريو اتمنفسن اتا محبرن انتهي كله جمرو اوه مارانا تاخذ يجمر املاح مسكن امين كريستوس يسوس نعا قبل يجمر مالتي املاح مسكن ስለዚህ ክርስቶስ ካ እንደሕዳ ሬዲ ዝኾነ ጻውዒት ረኺቡ ከም ዝመጽዩቲ ጽሑፍ ነገረና ማለት ኣምላኽ መስገን ስለዚህ እዞም ንሪኦም ዘለና ትንቢታት ረኺቦም ማለት እዩ በኣፍ ቅዱሳን ዝተነገረ በኣፍ ቅዱሳን ነቢያት ዝተነገረ ኩሉ ቃልታ ክኸውን ከሎ ኢና ንሪኦ ዘለና ክፍጸም ከሎ ኢና ንሪኦ ዘለና ማለት እዩ ኣምላኽ መስገን ኣብቲ ዕብራውያን እውን እንታይ ኢልና ኣሎ ቀደም ብዙሕ ሕሳን በብዙሕ መንገድን ቀደም ነቦታትና መስተዛረቦም ኢሉ ለዚ እግዚአብሔር ካብ ምዝራብ ዓዲ ኣይዋዕለን ማለት ኣምላኽ መስገን ኩሉ እግዚአብሔር ተዛረቦ ዘበለ ኩሉ ኻታ ይኾናሎ በበመስርዑ በበገባቡታ ይኸውን ከሎ ንሪና ክፍጸም እንከሎ ንሪኦ ኣለና ማለት ኣምላኽ መስገን ስለዚ እዚ እውን ብተመሳሳሊ መንገድ ተኾኒ ክፍጸም እዩ ማለት እዩ ስለዚ እቲ ትንቢታት ፍጻሜ ክረኸልና ናይ ትንቢታት ሲኩዌንስ በበመስርዑ ክፍጸም ከሎ ክሪኦ ከለና ሓደ ነገር ኢና نستوعب مالتي أملاح مسكن لك حمو أبتنا قويتنا يسوع كريستوس مجلاس أبتنا قويتنا يسوع كريستوس مجهاد وين تمساس عليه عينة فتصامي كم زخوني زنقرنا مالتي أملاح مسكن أوكي أبتي كلاي بيتروس وين تمساس عليه أدنى بيتروس غير يلو خيرتها كلا بيتروس ون كاب أساس جميرنا نحرينا خابت العلي كم تقول تنا يسوع كريستوس قالت اللي كا اتمقنطا دنكاني قلطيف خم تخونس له زفلتكو ابز دنكان زخصع زلخو بزمذكار كان كحكم قنوع خوينو يراين له مقنطا دنكاني ابز دنكان كلخ قالت بلو زلو نتيناتو سغا نتناتو اكالي مالتيو جناخه دحري سنبتايكا كل غزي نزي خذكرو الى اصعر الله ስለዚህ አምላኽ መስገን ኩሉ ግዜ እንሐስቦ ዘለና ኩሉ ግዜ ኢንሻአላህ ኣብ ህይወትና ሲ አካል ህይወትና ክኸውን ዘለዎ ነገር መኻኑ ኢና ኣው እንደረ ማለት እዩ ድሕሪኡ ኣብ ቁጥሪ 16 ነቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓይልን ምጽኣትን ክነግረኩም እንከሎና ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓይልን ምጽኣትን ሲ ኣቀዲሙታ ኮይኒ ተነጊሪ ፕሬዲክት ኮይኒ ማለት እዩ أقدم تايت خوني استأوجي استنقر نجاري نزخ زارب خلش هايلو نتناي قويتنا يسوع كريستوس حيل المساعد كن نقولكم كذا ناسي نتي ناي جرمو بعينا زرعناه مسكر كوينا إنا إمبر التتابع صوات أي سعمنان هذه تايت بدل قويتنا بيتروس قويتنا يسوع كريستوس نص أملاخ النتو حيل وجرمو بجهد تاجرنايو أريونا إلى أملاخ مسكين آمين هذا جزء أبتي كرن ملوات لك زبلو حساب أفهم على فين بيتروس تخيلي نايقويتنا يسوع كريستوس كبري فتسوم من داتا لوته إن داتا لوته ده خون كله ترانسفيجر خون كله سي نتايلو شو بيتروس قويت أبز من برنعنا جروميلو تي علامة نايقويتنا يسوع كريستوس نايمر حنسرح نيلقاله كي تفتس أمسي نايجرو أو ستل كبر كم دليل صفاتي نقرنا ما حساب كنده نايجي أبي كبر زل آية سبي مالتي نايقويتنا يسوع كريستوس حيل المساعد من نقولكم كلا ناسي سبات زبلو بهاوري قال يكون first hand experience اللوني زبز الله أملاح مسكن قدامي أكل ناي قدامي أكل تمكرو اللوني بلا الله آمين ده حقا تيلو كابتي قلون قرما خبري بو سمركو فقر ودي زيو زبل دمسي مسمسة نسو خابق زابي ربنا كبرن قرمان تقبله آمين حاجة أبزقين حدا عبي زخنة principle نوصل الله ما تيام الله مسكين مسرة هاو زخنة عبي زخنة principle أبزق زي بتعمي سب أبصنكوف كم زلوا زريعة principle نوصلنا حبسي انتهى بلنا له ريء تعيمة
ናይ እግዚአብሔር ኃይል ሳቢ ወዳይታ ኾነ ተሞኪረ እግዚአብሔር ከዓ ካብቲ ግኑን ግርማ በሰመርኩ ፍቅር ወደይ ክብሎ ከሎ ሳብ እግዚአብሔር ኃይልን ግርማን ተቀቢሉ ሪኢናዮ ኢና ክብል ጸኒሕ አምላኽ መስገን ድሕሪው ምልስ የብለና ማለት ነው ኩላና ሓደ መሰረት የትሕዘና ማለት ነው ካብቲ ግኑን ግርማ ክብሪ በሰመርኩ ፍቅር ወደይ ዝብል ድምጽ ምስ መጸ ንሱ ካብ እግዚአብሔር አቦና ክብርን ግርማን ተቀበለ ኣብቲ ቅዱስ ከረን ምስ ኸለና ኸ ንሕና ባዕላትና ነዚ ድምጽ እዚ ካብ ሰማይ ክመጽ ከሎ ሰሚዕናዮ ኢና ኢልሽዑ ኣዝዩ ዝጸንዐ ቃል ትንቢትካ ኣሎና አሜን ኣዝዩ ታይ ዝኾነ ዝጸንዐ ቃል ትንቢትካ ኣሎና ነበርታ ኾን ይክል ክሰዓር ክጣሓስ ካኡ ሓንቲ የውጣ ከማን ታኾን እንታይ ክኾን ዘይክል ክወድቕ ዘይክል ኣዝዩ ዝጸንዐ ቃል ትንቢት ግና ኣሎና ይብለና ኣሎ ኣምላኽ መስገን ክርስቲያን ሓደ ነገር መንገደይ ክብለኩም ዘመን እዚ ኣዝዩ ክፉእ ዘመን እዩ ሰብ ሞር ናብ ኤክስፒሪየንስ ዝኸደሉ ካብ ህይወት ካብ ነቲ ቃል ፕራክቲካሊ ፐርሰናሊ ምምኳርሲ ደድሕር ሰብ ዝጎየሉ ዘሎ ዘመን እዩ ፕሊዝ እንድሕዳ ኸም ዓይነት ተመክሮ ኣብ ህይወትና ክንላመድ ጀሚርና ብዛዕባ እዚ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽዋት እውን ኢዝሊ እናንተ ክንኮን ማለት እዩ ክንውሰድ ስለዚ መስገን ሓደ ነገር ክብል ይደሊ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣዝዩ ጸንዐ ቃል ትንቢትካ ኣሎና ኢሉ ኣምላኽ መስገን ምድሪ ክሳዕ ዝወግሕ ክኾብ ጽባሕካ ኣብ ልብና ክሳብ ዝበርህ ኣብ ስፍራ ጸልማት ከም ዘብርህ መብራህቲ ጌርኩም እንተስተባሃልኩም ነስ ኢሉ እዛ ዓለም እዚኣ ጸልማት ዓለም እያ እዛ ዓለም እዚኣ ብኽፋት በስተፈላለየ ተንኮል ዝተመልአት ዓለም እያ ሰብ ነናይ ርእሱ ዝኾነ ክብሪ ዝደልየሉ ግዜ ነናይ ርእሱ ዝኾነ ክብሪ ዝደልየሉ ግዜ ስለዚ ሰብ ነዚኣ ነገር እዚኣ ክረክብ ክብል ዘይገብሮ ነገር ዘይፍጸም ነገር የለን ስለዚ ኣምላኽ መስገን ንሕና ግን ላምፓዲና ኣሎና አሜን ቶርች ደኽብሎ ዓብይ ዝኾነ ቶርች ኣለና ኣምላኽ መስገን ኣብቲ ስፍራ ጸልማሲ ዝዕንቅፍ መታን ከይህሉ ዝዓሊ መታን ከይህሉ ዝወስድ መታን ከይህሉ እንታይ ንገብረሉ ባውዛ ኣምላኽ መስገን ወይ ተባረካጆ ባውዛ እንታይ ዝገብረልና ማለት እዩ መንገድና ቀሊዑ ገሊሁ ዘርየና ናይ እግዚአብሔር ቃል ኣሎና ናይ እግዚአብሔር ቃል ገሪፍካ ክንዲ ዝተጓዓዝካ ኪሎሜትራት ተጓዓዝ ክንዲ እንታይ ዓይነት ቅብኣት ኣለዎ ብዘየገድስ ማለት ሰብ ሓንቲ ጠብ ትብል ነገር ኣይክትረክብኒ ኢኻ እንተ ረኸብካ ኸኣ ሰኣን ምስትቃል ኮኔክት ምዃንካ መለሽካ ታትገብሮ ኢኻ መስልኩም ኣይክትዕቅቦን ኢኻ ፈውስኻ ኸዋን ኣይትዕቅብን ኢኻ ተቐበልካ ጸጋውን ኣይክትዕቅብን ኢኻ ስለዚ እግዚአብሔር መስገን ሎሚ ሓደ ነገር የኽብለኩም ዝደሊ እንድሕር ዳኣ ሰብ ናብቲ ናይ እግዚአብሔር ቃል ናብቲ ህያው ዝኾነ ቃል ናብቲ ትኹል ዝኾነ ቃል ናብቲ ኣዝዩ ጸንዐ ቃል ትንቢት እንድሕር ዳኣ ተመሊሱ ኣምላኽ መስገን ሓደ ከምዚ ጽሑፍ ዝብሎ ዘሎ እንታይ ኢልዎ ምድሪ ክሳዕ ዝወግሕ ክኾብ ጽባሕካ ኣብ ለቦኹም ክሳዕ ዝበርህ ብዛዕባ ምጽኣት ኣይኮነን ዝዛረብ ዘሎ ብዛዕባ ምጽኣት ክዛረብ ደሊ ኣይኮንኩን ግን እቲ ሓፈሻዊ ሓሳባ ግን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምምጻእ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓይሊ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ኣምላኽ መስገን ተቐዳማይ ኣብ ህይወትና ዝኸውን እንታይ እዩ ክርስቶስ ኣብ ልብና ከም ዘሎ ክርስቶስ ኣባና ብርቱዕ ከም ዝኾነ ክርስቶስ ኣባና ተስፋ ክብሪ ከም ዝኾነ እንታይ ይኾን መሲልኩም ርትዕ ንረክብ አሜን ኮንቪክሽን ንረክብ ክርስቶስ ኣባሓትኩም ከም ዘሎ ብርእስኹም ኣይትፈልጡን ኢኹም ኢሎም ሰብ ቆሮንጦስ ክዛረብ ከሎ ጳውሎስ እዚ ተዘይኮነስ እንታይ ዘይትገብሩ ኢኹም መኸታ ዘይተጽንዑ ኢኹም ኢሎም ንግዜ መከራ ንግዜ ጸበባት ክትገብሩ ኣይትኽእሉ ኢኹም ክሰግሯ ኣይትኽእሉን ኢኹም ኢሎም ስለዚ ኣምላኽ መስገን ናይ ክርስቶስ ኢየሱስ ኣብ ውሽጥና ስእሊ ነንመዓልቲ እንድሕዳ ይደምቕ ዘየለ ኮይኑ ነንመዓልቲ እንድሕዳ ይበርህ ዘየለ ኮይኑ ናይ ክርስቶስ ኢየሱስ ህልውና ኣብ ልብና ሲ ዋይ ትኽድሕን ከለኹ ጎይታ ክቕበል ከለኹ ንብል እንድሕዳ ኣለና ኮይና we are in danger ኣብ ሓደጋ ኣለና ንግረኩም ኣለኹ ሓደ ነቲ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝኣዘዞ በረኸታት ክንገብር ኣይንኽእልና ከምቲ ዝግባእ ከነስተማቕሮ ኣብ ህይወትና ክንለማመዶ ኣይንኽእልን ኢና ካልኣይ ከዓ ነቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ምምጻእ ግዜ ከዓ ከነለልዮ ኣይንኽእልን ኢና መጽሓፍ ቅዱስ ዝነግረና ንሕና ግን ደቂ መዓልቲ ደቂ ጎይታ ስለ ዝኾንና ደቂ ብርሃን ስለ ዝኾንና ኣምላኽ መስገን ነቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽኣት ክኸውን ከሎሲ ከምቶም ዝድቅሱ ኣይንድቅስን ያብለና እንድሕር ዳኣ እዚ ሉዝ ጌርና ዝብለኩም ዘለኹ ግን ክርስቶስ ኢየሱስ ክገሃድ ከሎ ደቂስካ ክትጸንሐ ኢኻ ማለት እዩ ስለዚ ኣምላኽ መስገን
أزوج صنعه قال تنبيت اللونا سلذي صحفات كبر سما يكونن زلهم ترجم أملاح مسكن كرم خلو تايقوري له كله صحف تنبيت كامني كام أملاحي كام منفس أملاح نفيس ويز مس أملاح مسكن كرم خلو زي فلاتو إلنا له زي السعر تنبيت هالونا فيل زي قبرنا نايك زي تصفاتات هالنا زي ودقنا ماشيو تصفاتاتكم ناي جوزهم ناي وصانيتاتكم مسرت كل جزء قال أملاح قبرنا يسبتن بيت عند حدا غيركم مو it may fail قبركم خالي جناح أملاح مسجن حفاظ عند حدا برهان رخيكم أملاح مسجن إجابير تاي قبل مسجن حدش كنا حدش نجار أيزار بكان حدش نجار أيزار بكان إجابير نتي إجابير درو قبل بقالو قال خبلت صنحة نوع نمفت عن جنا إجابير مسجن إجابير إزار بكان مثل زين أيتم بيتات برهان اتحق أن يدخلنا ناي كريستوس هو تابي وتنا جهادي قبر ندجناها نايتم بيتات برهان كا زمننا بزقباء خنردا يقبرنا ما تيام لحم مسكن أزيو علامة نايتم بيتات هنقول يلينا ماشيو كل جزء كن مرامرو كل جزء كنصنعه يلينا ما تيام لحم مسكن مزخل لجن وانا جزينا دايو من الله يذكر على النمبر تمعلتيا أنا تصيرنا أين فلتينا ولكم تقدم أزولكم ماركوس أساس كرتن ويتنا يسوع كريستوس clearly بنتصر زي ما من قدنا غيرنا الله ما تيام لحم مسكن عند حدا تدانا غيركم أبتلو تبلوكم عند حدا تدانا غيركم ناتكم قداي ما تصحفكمو كتقبروا أي معدني ما تيام لحم مسكن أوكي سلازي أبدي خنا السؤال زلنا جن حدا نجاري ماج قويتنا يسوع كريستوس كم هتصير برجز آمين ممسوخة بافدق جيز الله who knows maybe tonight سلازي جين حدا نوز ده principle جين كابز خريط نحنا نوز ده مرحمة كل جنا الله أملاح مسجون سخان تايو قويتنا يسوع كريستوس كم هتصير كاسي صراحة خارج زين يتقبرني خا آمين كاي تمرعها بقى رحن كريستوس كم هتصير نلقى وانا أتنا قويتنا يسوع كريستوس متساسي أتاتخا صراحة النجابرك كل وانين كان نجابرك لبخار على الزلم برقويتها خال نجار يكون الزل آمين سلذي عند حدا كريستوس كم هتصيرو داي كريستوس كم هتصير نحريلنا أوكي من الوقت وانجيل كنسبخ نهر نوتهم وانجيل سبخنا دمس أنا يوم كمان دكما زمرت أيكون قبرمينا إحنا ترى كريستوس كم هتصير تا أتوكل خنا بيت رايد خير ماتيو ناموت سون حدا نجاري سين نازل لنا نجاري جناح أملاح مسجن نكريستوس يسوع كم هتصير كهتصاب خلها أنت نجابرك هتصب مالتي كله بزجبا نجابرك كله نتفاداتك كيوانا زف كماتي خنصاب خمدلنا مسحاب كنساوي زخنة نجاري ماتي لازم معرخ نداي في السماوات نايتين بيت بزي حمزة يقدس وانينا نجابرنا هنا نتناقوا يتنا يسوع كريستوس مسات نتصبي ماتي أب كلايت سلون كه عرف كلته كومو تم سبت سلون كه سي أفتقدامي سلبدا بيو كريستوس كم زمت قلت يفهم زمت قال سلت صحاف اللهم مونغوم كا قال نه حسب تمرت ماتيوم كريستوس دا already مات إنديو قال لهم ماتيو قال يوم كا كريستوس كم تسيلهم سرحهم زجرفون يرام بزح نقرأ طريقات نيرس لذي أبتي كلايت سلون كه صحاف اللهم كله هذا باولس جناح أتم حواتنا زعما مساعد قويتنا يسوع كريستوسن نابو مكابنان معلت ويتاس حجة قرب تخمز اللاس بمنفس ويس بقال ويس كم تخبرنا زمتكم دبنا كابتي أمركم كالتيفكم كي تنقانقون كي تسمبرون نلملكم قالونا أبتالو مالو بقال مش هالو حدا سبسي قال قال قطرن قالن وزح كالكوليشن حد سمع كودين كود جيرم نتمسحاب قدس مالتهم تستوتال أي أمنوا لين يهم تعرف نقرأنا له بقال وي بمنفس وي قال خواتنا زموت خاني بزبالهم لبهم تاخاهم لهم كي هو قبل ما له ستلكو قبرو حد يوم نقولنا يسوع كريستوس كتب بيو خمسة له ينقرنا له أو بمنفس ويس بقال ويس كم تخبرنا زمتكم دبدبة بس ثلاثة نقر موفد كوينهم somehow لذي قلياتهم صراح قريبهم بيت مخارج ميرم سرعات قبرو عجباب قبرو وانينهم عيوم كسر خمسة لهم أو تزاريبهم الله أبتي قطري عسات حرن عسات تخلتن مالش هذا يوم عيار رسم كقبرو خمسة لهم بيت كبيتنا بيت ناخرو صراح مبكار كقبر ده يكون نسي نتينا يقولنا يسوع كريستوس إنات مسات إنات تصبي تصابل البين ده هلهم كله عمله مسجن لك كم تعات زيجا كم أزيوم بالحنيات هذا خونو زيجا خوينا أبتي ما أخل حبرة السب
ክማላልሱ ከም ዘሎ ይነግሮም ማለት እዩ ኣምላኽ መስገን ኣሜን ወንጌል ኩሉ ግዜ እግዚአብሔር ንወንጌል ንዕዮ ክጽዋዓካ ከሎ ኣምታይ ከለኻ ይጽዋዓካ ኣብ ስራሕ ከለኻ ኣብ ዕዮ ከለኻ ለዚ ሰብ ኣይፈቱን እግዚአብሔር ፒሪድ እግዚአብሔር እንድሕዳ ነዛ ርእስኻ ክትኣል እንድሕዳ ንጡፍ ዘይኮንካሲ ከመይ ገይር እሞ ኣብቲ ናይ ሰማያዊ ነገር ንጡፍ ክኾነለይ ኢሉ ይኽሸመካ ኖ ወይ ስለዚ ኣምላኽ መስገን እግዚአብሔር ታይ ዘለና ማለት እዩ ኣብዚ ላይፍ እዚ ህይወትና እናመርሕና ማለት እዩ ኣምላኽ መስገን ልብና ግን ኣብቲ ናይ ምድራዊ ነገር ዘይኮነሲ እቲ ሰማያዊ ነገር ክንገብር ንዑ ክንጻበ ንዑ ሃረር ክንብል መጽሓፍ ቅዱስ ነጊርና ኣሎ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣሜን ስለዚ በንጻር ድማ ሕጂ ከምቲ ናይ ሐዋርያ ዝነበረ ሃውኽን ህጹጽነትን ትጽቢትን ሃንቀውታን ተርባጽን ገለ ኣይንርኢና ኣይኮነ እንዲ ብፍላይ እዚ ዘመን ደሎ ትውልድ ማለት እዩ ናይ ሎዲቅያ ዝዓይነት እዩ ምሻሎ ወማት ጎይታ ረኺበ ኣለኒ ዝብል ማለት እዩ ገለ ኣብ ሃፍቱ ይምካሕ ገለ ኣብ ትምህርቱ ይምካሕ ገለ ኣብ ምሻሎ it's nothing ናይ ምድሪ ነገርሲ ናይ ምድሪ ትሬዠር ናይ ምድሪ ሃብቲ ኩሉ ኣብዚ ምድሪ ዝገዲፍና ያንከይድና ናይ ምድሪ ነገር ብዘይገድስ ፍልጠት ድዩ ሃብቲ ድዩ ንብረት ድዩ ዘጥር that's why ቶም ዘጥሩስ ከም ዘጥሩ ይኹኑ ይብለና ኣሎ ንምንታይ መሲልኩም እንድሕዳ ኣለብኻ ኣው ኣውዲቕካሉ ካብቲ ሰማያዊ ነገር ካብቲ ናይ እግዚአብሔር ዓስቢ ከተርፈካ እዩ ግና ኣምላኽ መስገን ከተጥሪ ግን ጽቡቕ እዩ ኣሜን ኣይተጥሩያ ይበለን በቲ ዘጥረኻያ ነገርሲ ኣብ ሰማይ ታገርካ መዝገብ ኣዳሊኻ ክትጸንሕ ስለ ዝከኣል ማለት እዩ ኣምላኽ ይመስገን ኣሜን ጎደሎ ቅዱሳን ክትመልእ ከለኻ ንዕዮ ኣምላኽ ክትወፍቕ ከለኻ ብዝተፈላለየ ነገር ናይ እግዚአብሔር ዕዮ እንዳተወፋኻ ክትከይድ ከለኻ እግዚአብሔር መስገን ኣብ ሰማይ ታይ ትገብር ኣለኻ ትሬዠር ትገብር ኣለኻ ኣምላኽ መስገን ኣብዚ ማልቲፕላይ ክትገብሮ ይረአ እንዲ ኣይኮነ እንዲ ትሪኢኻ ኣይኮነን ሓንቲ ካምፓኒ ትኸፍት ካልኣይቲ ካምፓኒ ሳልሳይ ካምፓኒ ልክዕኹም ይረአዩ ግና ኣምላኽ መስገን ስለ ዝረአኻ በቲ ዝረአ ትውሰድ ኢኻ ብዙሕ ግዜ ኣተኩርኻ በይኸውን ማለት እዩ በቃ ድሕዚኣ እዚኣ ክገብር ድሕዚኣ እዚኣ ክፍጽም ገለ ትብል ነቲ ናይ ሰማይ ነገር ትርስዖ ኢኻ ግና ጽሑፋት ግን እንታይ እዮም ዘሉና ማለት እዩ ኣምላኽ ይመስገን በዛ ሓላፊ ነገርሲ ዘይሓልፍ ነገር ኣብ ቅድሜና ኣኪብና ክንጸንሕ ይነግረና ማለት እዩ ስለዚ እቲ ሓንቀውታ እንታይ ዝወለደ ሓንቀውታ እዩ እንድሕዳ ኢልና ብዙሕ ግዜ እግዚአብሔር ነቲ ተስፍኡ የደንግዮ ኮይኑ ይስማዓና ማለት ካብቲ እግዚአብሔር ተዛረበው ተስፋታሲ ተፈጸመ ምንም ነገር የለን ድብል ዓይነት ሓሳብ ብዙሕ ግዜ ይመጸና ማለት እዩ ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ ክመጽእ ካብ ዝብልሲ ኦልሬዲ 2000 ዓመት ይሕሊፍሎ ዝብል ዓይነት ሜንታሊቲ ግናኸ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ናይ ሰብ ኣቆጻጽራን ናይ ኣምላኽ ኣቆጻጽራን እንታይ እዩ ኣይራኸብን እዩ ስለዚ እግዚአብሔር ሲ ጎይታ እኖ ቀልጢፈ መጽኣሎ ክብል ከሎ እታ ናይ ጎይታ ቀልጢፈ ስቲል ቀልጢፈ እየ ዘላ ኣሜን ሕና ግን ሰብ እንድሕዳ ቀልጢፈ መጽኣሎ ክንደህልካ ኩሉ ግዜ ባይ ዘ ወይ ኣብ ምጽባይ ናይ ምጽባይ ፕሪንሲፕል ንፈልጦ ኢና ይኾነ ኣብ ምጽባይ መን ይዝርበጽ ተጸባይ ይዝርበጽ ወላ ዝመጽ ዘሎ ትዝመጽ ዘሎ እንድሕዳ ግዜ ሕሊፉ እንድሕዳ ኣቢሉ ገለ ማዕርኽ እንደይ ደንጉያ ይርዶን እዩ ተጸባይ ግን እንታይ ዝኸውን ናው ኤንዘን ሰዓቱ ይርኢ ማለት እዩ እንታይ ደኣ ገለ እንዳበለ ይርኢ ማለት እዩ ስለዚ ኣብቲ ኣጸባብያን ኣልኣሉ እቲ ፍልሊ ዘሎ እምበር ጎይታ ንተስፉ እንታይ ይገብሮን እዩ ኣየደንግዮን ይብለና ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ንተስፉ ትፈጺም እንታይ ይገብሮን እዩ ኣየደንግዮን እዩ ግናኸ ብዛዕባ እቲ ናይ እግዚአብሔር ኣቆጻጽራ ናይ እግዚአብሔር ማይንድ ክዛረብ ከሎ ናይ ኣምላኽ ሰባት ይብልና ሙሴ እቲ ናይ ኣምላኽ ሰብ ኣብ መዝሙር 94 ታይልና ኣሎ 1000 ዓመት ኣብ ቅድሜኻ ከምዛት ማለት ሓለፈት መዓልቲያ ኢሉ ኣሎ ከም ምንቃሕ ለይትየን እሞ እንዳበለ ይዛረብ ማለት እዩ ኣው እንታይ ኢልና ኣሎ መታን መስተኣስተዋዕል ልቢ ሃበና መታን ተኽገብር መዓልታትና መታን ክንቆጽር ምክንያቱ ነፊርና ናባኻ ንመጽእ ቀልጢፍና ናባኻ ንመጽእ ኢና እንዳበለ ይዛረብ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ጸኒሕና ክንሪኦ ኢና ክልተ ዓይነት ስካቶሎጂ ዘሎ ፐርሰናል ስካቶሎጂ ኣሎ ማለት እግዚአብሔር በውልቅና ዝጎንፈና ግዜ ኣሎ እንደገና ኮዝሞቲክ ማለት ናይቲ ዩኒቨርሳል ነው ከላ ናይቲ ኣድማሳዊ ዝኾነ ስካቶሎጂ ካለ ማለት ሓደ ማዕቲ ኩሉ ኣብዚ ብጎይታ ዘሎ ዝጥርነፈሉ ግዜ ኣሎ ማለት ስለዚ
كم سلازو خنا أملاح مسجن እግዚአብሔር ألطيفة مسألة خبلك خلص كل جزء سدالة وهيوات اللي كاي زي قدس قويتا مسيديو ويس سخاري خنا أخيدك بزي قدس مالتي أملاح مسجن تهان كون اللي أنا ماتيو صعبة زدال لبي كلونا اللي أنا هذا بيتروسون دقيمو I think how you quote غيره مثلاً هذا بيتروس شمونته جناح أتفقراتيلو أبو እግዚአብሔር حنت معلت 5 عمد شعمتون كم حنت معلت مخانو إذا حنت نجار زياه أي تصوركم يبل سلذي ناتنا ترى أنتايو ناتنا قدره كنت صابت رايو أمين إيجرلي كنت صابيو تي እግዚአብሔር زلينا ما تي أملاح مسكن بزي قدس لذا أملاح مسكن أب دانيال شوعته أنتاوي معلتاتو يلولا أملاح مسكن أب راي إسران كلتن شوعتها تجبر له ألتيفة مسألة له الله حوله لذي نزي أنتاو معلتاتو ألتيفة مسألة له خسبلا زلون نزي نحنا نحسب ألتيفا راي تايسل دخاني ها مسمع سلاد سأنا الألمبر قويتا تاي جبرني نتسفاتاتو أيدون جون إيو سلاد خلد جي أملاح مسجن نتتسفى أملاح نتسابه كنكون إيو زلنا ماشي بنصارون جنوين دخانه يتونجي خووني دبلا تحساس بالله بنصارو خا نتصحفات ساسبت مشالو دتطراترو نتصحفاسي تايز جبرو ما تتصارر وخالو ماشي تسفام ساعتورا أبيلو زبلون أي سأني ماشي أبتي أب كلا بيتروس ثلاثة كم يزبلنا مالتيو حدا زي أب اسمرايا أب دابار بري لا تقوم خلّخو مالتيو لك لا تقوم خلّخو حدا I think إثيوبيا أوي مثلاً تودد حر كستايمس كنا خيرني إثيوبيا يقوم كمان نيرو تعمل فعون قامايو دحريو مسكرة له كل جزء خير كله مسكرة له جن أكيد سمانجي قليلني إيه لياسي كريستوس كمل سي خبز بحالكوا بقى خلتش عمد كون لو جن من مسلوات أنا قريلا نسلك حمد الصحف كم زلوا متي اللي مالتي دحيو حدا نجار كم بالكايله جنس إلى بيبول صحفت مالتي نو كم خبل كله أنا كو قام دليكم كون قليل بتعمي ما يكوين مالتي حجي spirit of antichrist لازلوتي أب قدام يوحنس كزارب كله نايت أروح كريستوس منفصل والله بزحات أسرار كريستوس إلو متيوم الله إلو عندنا specific لها نايتي أروح كريستوس منفصل نالها يزارب مات حجي spirit of antichrist كل جزء أبصراحيو سبعة تحجبر مالتيو كابتن إجزابير تصفاتات كابتن إجزابير متصباي كوتسام this is the spirit of antichrist اللي مالتيو I hope قويتها تقبل خون مالتيو بدعمي ترتي عشعو نو خون مالتي جن قليل بدعمي سنبيد مال سلذي كم زبل الله حجون كم يلهم ده حسبات هلو أبتون ده حالات معلتات كم فتوة رؤسهم زمرارسون زلاقص ملاقص خمس مسو إن مخلو زفلتون ساتهم كا تصفى مساترا أبيالله كابتن بوتاتنا زوج أسلام عالتي كاب مجمر فترة حيزو خمس زنبره يزلوا خبل يوم كابتن تايدو خن لا أبوتاتنا زوج أسلام معالتي أبوتاتنا زوج أسلام عالتي بلنا الله تاز زوج أسلام إلنا زلسي سب مسموتنا بيد خيد بكريستوس يسون لحد على كيسوسي دك يسودي تصنح مويتودي تصنح لا أنت هاي تخون سب سلذي كابتا أبوتاتنا زوج أسلام زوج أسس بزحات يوم زلوا استيل تخينم دك يسوي يوم زلوا إذا سمعتي زربا ما سب جن سب مسموتنا بيد خيد سلذي أبدخنا السعود زلنا خلت عينت في السامة زمن الله دامي ببولكنا خلايكه انت هاي مالتيو ادماس او دخنه فصامه لما سلازي توم زقص ابوتاتنا بيم زلو حجي انت موتنا اخ نحنا نابينا نخيد بتعبازي اكو اشورانس يبلنا انا كو بطعمي وزغرمني لومي انت موتكاس نابي خات خيتل كاسبسي اوف كورس بويت انديو دلو سيول كم زي كير قصنيا نفس وقف جين نبعي خانا بويت هذه خات خيد ويس دقيسكا خات صنح نحرلكايو بزعبازياون مملاس تخبديا ما تسب قلنا أملاح مسكن صحف قلنا نقرأنا جابير مسكن أتي دك عسيل وزلوا تاخم زخنة كرينا قداي سولن كيم على أربعة ستة أربعة سقع عشر شوعته I think كم بابا مثلاً تي بشم يسوس كم به مالت يسوس كم زموتن كم سنسن عمينا تخوين ناس كمون أملاخ نتوم بيسوس دكسو
كم اوكي اساس استخدم به جنا خواته كم توم تسفا زي باللوم كالوت من انت خيتحازنو بزعباتهم دقيسهم زلو بداي تسفا كتكونو ايفتون ايه حجي ابز خزارب كله مارت مستي دهبو زلو اناليس مات بزعباتهم دقيسهم زلو بزاي تسفا مش قالو انسم سي less and privileged كاباناسي زي تعدلوا عينت كويني سمعنا يا بتصحف كن خلنا مالتيو زعباتهم دقيسهم زلو تاخذوا كتحازنو ايدلني نتناتهم ستيتس يدزارب زلو امبر تخيت حازم زبلهم زلو نتناتهم او نتناتهم نقحات يدزارب زلو امبر ناتاتهم سيناتهم دقيسهم زلو سي زخافع عقاس لزلو ما يكونن بزعباتهم تخيت خونو كيت حازم زب زلو رديهم لهم نالبات حوخه بموت في الله كما تبغيت ازل حوخه ስለዚህ ተስፋ ከም ዘየሎ ደይኮን ካ ክትሓስብ ዘለክ ሓሲ ይዝብሎም ዘሎ ንሳቶም አበይ ከም ዘሎ ኣብ ክብሪ ከም ዘሎ كحسبوا خمس اللوم يزارب زلت صحف ألابتي كلا بيتروسون كمو عينتي زبلنا ماتيو ثم زبلوا سلازي أبدخ في من البات ثم دقيسهم زل حسب ثم زموتو اللون ما فيهم دقيسهم زلوا كسمع عنا يخلي جنا خي كلا يقولون تسكن خيد كلا يقولون تسحمشته كلتين ملقطات صحافة أولوس أبزي انتهي بلنا له كاب حدا جميركم عم ببويكم بيت زام مدراوي دايدون كان بيتنا انت فرست كوا كال سماويت بيت كم زلاتنا اندابله يدزار ماتيو اي زلالم سماويت بيت كم زلاتنا نفلطينا اند عروقات كوينا خين ركب اندابله ولا بخستايون كلهم فتردك عمل احنا قبرو خمزلو يسقور قرو خمزلو ينغرنا ماتيو اب شدشن شوعتن شعو بفلايت أربعة زلا أصلا نحنا أبزي دنقان زخلونا سي اتمواتي بهوت ما انت خوحات قبل عليو خن لبس مبر كنت أصلا زي نفتو كبيدنا نسقور قر علونا مالث نايدك السبك قداماي مرجع ناتي مرجع انتي مسلكم ناتي كم سب انت تحاتون سي حجي تموت كان ابي خات خيتلكم اوف كورس I will go to نابتي نا እግዚአብሔር ክብሪ ማለት ያምላህ መስገን ናብቲ መወዳታ ዘይብሉ ታይምለስ ዝኾነ ና እግዚአብሔር ህልውና አው ከም ዝኸይድ ርግጸኛ ግና አምላህ መስገን ተቀዳይ ምርጫ ካን ሕዳ እንታይ ኢልኩም ንግን ከለኹ ማለት ያምላህ መስገን ክርስቶስ መጽኡ ከቅንጠት ዘይኮነሲ እዚ ስጋይ ዝታኸውን ክልወ ትራንስፎርም ኸውን አምላህ መስገን በዚ ናይ ክብሪ ስጋ እንዳይኸውን ኣብ ቅድሚ ጎይታ ክርከብ ይደል ማለት ያምላህ መስገን ግና ኸ أب شديشان شو عتشو سلازي كل ساعة منتو اللونا بمنة مبر بمرأي كونان إن ما نزلنا مو أب سجا سفيرنا خلنا كاب جويتا رحقات كم زخنا نفلتينا أم تاي سفيرنا خلنا أب سجا سفيرنا خلنا as long as we are abiding in this body مالت we are far from the Lord يبلنا نزلوا كاب جويتا ساينا رحقاتنا إلى أملاح مسك نمتى نيتنا إجابير حساب نمتى نيتنا إجابير مخري كردا يشجرنا منفسنا داقم توليدي كوي نيتنا إجابير ملؤ دخنا فلتات برهان الله كوي منفسنا جناح أملاح مسجن إذا أم منفسنا ذلوا برهان نبزي زي تحدث أمرنا متى interpretation رهيبو برهان كركب بدعمي بزح meditation بزح devotion بزح dedication اللي كم عتنا تقال كتنبب كتستنتن out of body نحدا هون كاغن أملاح مسجن أبي حماتيو we are present with the Lord ماتي أملاح مسجن أب كلمة قويتا أبلونا قويتا الله ماتي أملاح مسجن أب سبقة سفيرنا حولنا كاب قويتا أرحواتكم دخلنا نفلتينا جناح من تولاتنا كاب سبقة عزنا مس قويتا خنبرون بهقلنا آمين تلازي أبي المسجن عجب بتاعتهم دق أساسي ناتهم دخلنا personalist كذا اللي جمعت إلهم يا أملاح مسجن أبي أمزلوا ينزل لنا مس قويتا أمزلوا أب كبري ذلوا أب عرفتيهم ذلوا أملاح مسكن they are enjoying the glory of God آمين لذي أبي المسكن بزعبهم كنا حزن منهم أهليناني أب فيليبيون تمساس علي اتفسقا من باري أبزي حدا نقري الزارب مالك نعايز حيشي مويلو عزيز حيشي مو عزيز كمان وصفه نعايز هايو أزيو زحيش مو كفانو إلى أملاح مسكن
ምስ ጎይታ ንዘል ዓለም ክነብር ሓረርታ አሎኒ ጳውሎስ እዚ ጅግና ሰብኣይ ማለት እዩ አምላኽ መስገን ካብዛ ስራሕ ሪዛይን ገይሩ ኸይዱ ክድቅስ ኢሉ መቸም ነበር ኣይምነየኒ ስለኸለተ ነገር ይደዋዛዙ ዘሎ ምንባር ዶ ሕሸካ ወይስ ንዓኻ ምድቃ አስተዳሊልካዮ ዋ አበይ ሞ ይራኸብ እዩ ዘሎ አምላኽ መስገን አሜን እንታይ ክገብር ንዓይ ኣዝዩ ዝሓይሽ ሞ ኢልዎ ምክንያቱ ካብዚ ስጋ ዝምውፃእ ማለት ምስ ጎይታ ምዃን ስለ ዝኾነ አምላኽ መስገን ናብ ጎይታ ምስ ስጋር ስለ ዝኾነ ስለዚ ንዓይ ኣዝዩ ዝሓይሽ ሞ ክንፋኖ ምስ ክርስቶስ እውን ክነብር ሓረርታ አሎኒ ስለዚ አምላኽ መስገን ቅዱሳን ክሞቱ ከለዉ ከምቲ ናይ ብሉይ ኪዳን ድሕሪ ሕጂ ናብ መፅንሒ ወይ ናብ ድቃስ ወይ ናብ ገለ ይኮኑ ዝኸዱ ናብቲ ናይ እግዚኣብሔር ክብሪ እዮም ዝኸዱ አምላኽ መስገን ናብ ገነት እዮም ዝኸዱ ናብቲ ናይ እግዚኣብሔር ምልኣት ህልውና ዘሎ ቦታ እዮም ዝኸዱ ግና ኸ ይብላ ኣሎ ብስጋ መንባረይ ንኣኻትኩም እንታይ እዩ ኣዝዩ ዝሓይሽ ዓብይ ሚሽን አሎኒ ዝብል ዘሎ አምላኽ መስገን ጳውሎስ ሓደ ነገር ዝተረድአ ሰብ ይመስል እንታይ እዩ ተረድአ መሲልኩም ካብቲ ናይ ርእሱ ክብረት ማለት እዩ ካብቲ ናይ ርእሱ ኣገዳስነት ነቲ ናይ እግዚኣብሔር ሓሳባት ነቲ ናይ እግዚኣብሔር ዕላማ ኣዝዩ ኣብሊፁ ኣኽቢሩ ዝርዳእ ሰብ እዩ አምላኽ መስገን ዳስዋዩ ኣብ ግብረ ሐዋርያት ክዛረብ ከሎሲ ንምንታይ ተጨነቕ ንምንታይ ተጉይን ኣነሲ ኢልዎ ነዛ ርእሰይ ከማ እንታይ ገይረ ኣይርኣኒ ከም ክብርቲ ገይረ ኣይርኣኒ ሓደ ነገር ዳኣሎኒ ጉያይን ብኣምላኽ ዝተቐበልክዎ መልእኽተይን ክፍፅም ተዘይኮንሲ ካልእ ምንም ነገር የብለኝ ኢሉ አምላኽ መስገን ስለዚ የወዳድር ዘሎ ማለት እዩ ብስጋ ምንባር ሙማት ኣወዳዲሩ ማለት እዩ ኣይናይ መሪፁ ሙማት እሞ ምስ ጎይታ ምዃን ግና ኸ ኢሉ አምላኽ መስገን ንዓኻትኩም ዝሓይሽ ኢሉ ንዓኻትኩም ዝሓይሽ ግና እንታይ ክገብር እዩ ኣብዚ ኮይነ ይጠቕመኩም እየ ይሕግዘኩም እየ ይድግፈኩም ኢሉ ነታ ኣብ ስጋ ምንባረይ እዚ ፍረዕዮይ እንተኮይኑ ኣይናይ ከም ዝሓሪ ኣይፈልጥን ኢሉ ሂስ ኮንተምፕሌት ማለት እዩ ምክንያቱ ሓደ ነገር ይፈልጥ እዩ አምላኽ መስገን ካብ እግዚኣብሔር ተፀዋዓሉ ፅዋዓ ኣዝዩ ክቡር ምዃኑ ይፈልጥ እዩ ኣዝዩ ብሉፅ ዝኾነ ፅዋዓ ከም ዘለዎ ይፈልጥ እዩ ማለት እዩ አምላኽ መስገን ካልኣይ ከዓ ምኻዱኻ ናብ ምንታይ ዓይነት ክብሪ ከም ዝወስዱኻ ይፈልጥ እዩ ስለዚ ብዛዕባ እዚ ነገር እዚ ተጨኒቑ እምበር ኣብዚ ምድሪ እዚ ክፀንሕ ዶ ኣይክፀንሕን ኢሉ ንሞት ከም ሓደ ዘይኣማኒ ኮይኑ ኣይረኣየን አምላኽ መስገን ሶ ሃው ዱ ዩ ሲ ሞት ከመይ ኢኹም ትሪእዎ ወሞት ኣበሎ ሓይልኻ ተባሂሉ እኮ እዩ ኣሜን ሞት ተሳዒር እዩ ኣሜን ሞት ተሳዒር እዩ ንሞት ሓደ ከምዚ መፈላልሒ ገለ ጌርና ክንወስዶ ኣይግባእን እዩ ኣብ ምዕጥር ከለና ሓደ ኣቦ እዮም ዓብይ ሰብኣዮም ምሳና ተኣሲሮም ነይሮም ሲ ለይቲ እንዳመፀቱ እኮይ ክትሞቱ ኢኹም ብሎም ኣብዚኣ እኮ ይትኸድኒ ኢኹም ሬሳኹም ኣብዚኣ ክትተርፍ እያ ብሎም ማለት እዩ ለይቲ ሰብኣይ ጓሎም ነይሩ ገለገለ ኣተስዮም ድሕሪኡ የተስኑ ዓባ ፀልየሎም ኢሎም የተስኑ ማለት እዩ ፋይናል ግን ሓደ መዓልቲ ከከይደ ይፅልየሎም እሳ ግን ፍታሕ ኣይኮነትን ማለት እዩ ፅልየሎም ይድቅሱ ኔክስት ደይ ከምኡ ድሕሪኡ ኣቦይ ስብሓት ለኣብ ኢለዮም ብቐትሪ ማለት እዩ እንተሞትኩም ናበይ ዲኹም ትኸዱ ኢለዮም ናብ ጎይታ ኢሎምኒ እሞ እንድሕር ዳኣ መፂ ዝእኩ ኢለዮም መውት ኢኻ ክብለኩም ከሎ ፀገም የለን ናብ ጎይታ ይኸይድ በልዎ ኢለዮም ፕራክቲካል እየ ዝብለኩም ዘለኹ ኤግዛክትሊ ከምኣ ተፈፂሙ ማለት መፂዎም ፀገም የለን ናብ ጎይታ ይኸይድ ኢሎም ማለት እዩ ድሕሪኡ ኣይተመልሰን ሰይጣን ቅድማትኩም ብዙሕ ግዜ ብፍርሃት ሞት ክቐትለኩም እዩ ዝደሊ ኦኬ ስለዚ አምላኽ መስገን ንሞት እንፈርሆ ኣይኮናን ሓደ ነገር ኣብ መወዳእታ እንደርላይን ገብረሉ ዝደሊ ግን እንታይ ኣሎ መሲልኩም እቲ ዝዓበየ ነገርሲ ክንነብር ክንሓስብ ከለናስ ዝዓበየ ነገር ናይ እግዚኣብሔር ሓሳብ ንገብር ኣለና ዶ ናይ እግዚኣብሔር ዕላማ ንፈፅም ኣለና ዶ ኣሉ እምበር ምንባር ኣይኮነን ተዛዓበየ ረብሓ ምቕናይ ኣይኮነን ምቕናይ ስለ ምቕናይ ንሕዳት ምን ኣለኻ ኸንካ ከምዚ ናይ ኢትዮጵያ ደራፋይ ማለት እዩ ምቕናይ እንዳለ ዝኸደ ክትከይድ ኢኻ ካብ ምቕናይ እውን ኣይትርከብን እያ ግና ኸ ኣምላኽ መስገን ዝዓበየ ኮዝ ክህልወካ ኣሎ ክነብር ኣብዚ ምድሪ እዚ ክፀንሕ ክትብል ከለኻስ ከምዚ ጳውሎስ ዝብሎ ዘሎሲ ፍረዕዮ ክህልወካ ክእል ኣለዎ ፅባሕ ንጎ ኣብ ቅድሚ ኣምላኽ ክትቀርብ ከለኻሲ ዓስቢ ዝኾነካ ኣብ ቅድሚ ኣምላኽ ክትቀርብ ከለኻሲ እዝን ጌርካ እሙን ባርያ ኢኻ ናብ ዕረፍቲ ጎይታኻ እቶ ዘብለካ ነገር ክትገብር እዚ ይኸውን ዘለዎ ናይ ልብና ትርግታ እምበር ንሞት እንፈርሆ ሰባት ኣይኮናን ኣሜን ሞት ንፈርህ ዲና ለእግዚአብሔር መስገን ማለት ኢየሱስ ከም ዝሞተን ከም ዝሰንሰን ኣሚንና እንተ ኮይና እሰይ ማብታ ቀዳይት ተሰሎንቄ 4:15 ኣሚንና እንድሕዳ ኮይና ከምኡውን ኣምላኽ ነቶም ብኢየሱስ ደቀሱ ምስኦም ጾም እዩ ደቂሶም ኣይኮኑ ዝተርፎ
أملاح تقبرمي مسؤ خمسة مي أفتنا تهلو نام دخون أملاح مسكن آمين نحنا كساع مساعد قويتها بيوتنا نسأل حانتهم ذك أسخطهم زين قدمهم بقال قويتها نبلوكم قالونا أين قدمهم لنا كريستوس مجمريا ندهم مسؤ أبكر زلوا أملاح مسكن نعاتهم يتهيد قبرهم نواتيو تبادي زلوسهم أتي بعد هذا بري مجمرة جلوريفايد دخانه سلوات كبري قبولي أملاح مسكن نحدا معبينه حدا من أسا يكون نزار بزلو حبيرنا خلاتناها بدمنا نبغيتها هنكوننا كن اللعل إنايب لنا جابير مسكن آمين سلازي أنت نقحنا ويس أنت دكتنا تانغورو نعو كنحجسون تاني قبر لنا نزعت لنا إلى باولس أنت بريقصنا أو خينا مالتي أملاح مسكن نقولها الناس قدنا أنت عبد مدري زخينا نقحنا زبلا زلنا عيب عبد مدري زخينا أي أملاح ندعينا تهان قبر لنا ما سي يبير مسكن ناي كريستوس مساعد الناس بنان أملاح كان أخبره يلي ناي يبير مسكن يسوع قويتاي تسينا هنصلينا